السلام علیکم۔ واجہ، بتلانی قصہ چونکا پیم بوتگ انت۔ دگہ قصہ یاریں کہ کچک گوشتا، کچک گوشتا، چی وت تکانا، چی وت براتانی مددا، بزاں سنگتانی برکتا۔ اے بتل پشتا اے قصہ مشہور انت کہ یک کچکیا گوشتا، یک کچکیا گوشت کہ من دگہ شہرے روان، بل دمانے رند آ اصلی شہرا ات۔ یکے چہ آئی پول کت، جست کت، تو نہ گوشت کہ من دگہ شہرے رواں؟ کچک ء پسہ دات، روگ ء اتاں، من شتاں، بلے پدا زوت واتر کتوں۔ چو زوت زوت ادا رسگ ء سبب ہمیش انت کہ یکے تہ من وت سک تیز تکان دات و دومی دگہ براتیں کچکاں منا تاچیناں تاچیناں ادا سر کنائینت۔ یک دگہ بتلے، دمب پہ دمب بندگ ء لالے سور ء روگ۔ دمب پہ دمب بندگ ء لالے سور ء روگ۔ بزاں نبوتگیں کاراں کنان و نبوتگیں کاراں کنان ء وتی مقصد ء پیلو کنگ یا پہ وتی مقصد و مراد ء پیلوی ء بازیں درے درگیجگ۔ اے بتل چہ بلوچی یک مشہوریں کسہ ء رواج گپتگ کہ زہگانی تہا ماں مکران ء سک جنتے۔ اے سک دراجیں کسہ ء کہ ایشی ء ادا پیلو ء نبشتہ کت نہ کناں، بلے گونڈی ء ایش کہ یک پشی ء براسے سیر ات۔ یک پشی ء براسے سیر ات، بلے ہمے توکاں آئی ء بلک ء دیگ ء شیر ریتک انت۔ بلک ء دیگ ء شیر ریتک انت، بلی ء روپگے جت کہ چیشی آئی دمب سست۔ بلی ء آئرا چت چیر دات۔ پشی بنڈی بوت و مرور نشت، چوشی ء براس ء سیر ء روگ ء عیبی زانت۔ گوں بلی ء دزبندی کت، بلی، بلی، دمب دے، دمب پہ دمب بندین، لالے سورا رویں۔ بلی ء وتی شیرانی بدل لوٹت۔ پشی بزے کرا شت۔ پہ شیر ء رندا بز ء بدل ٹال لوٹت۔ بز ء بدل ء ٹال لوٹت۔ آ کہور ء کرا شت۔ کہور ء کدو لوٹت۔ کپوت ء دان لوٹت۔ ڈگار ء آپ لوٹت۔ جور ء برد لوٹت۔ لوڑی ء آہنگر ء نا لوٹت، مچ ء تور لوٹت، پربند۔ ہمے پیما پشی چہ کوہ مشی برت و سادی رست و توری جوڑ کرت و مچ ء کار بست۔ ہمے ناہ ء لوڑی داتنت و لوڑی بردے جو ء کار بست۔ جو ء آپ ء ڈگار ء داتنت و ڈگار ء دان کپوت ء دات۔ کپوت ء داتنت، کپوت ء کدو ء کہور ء دات، کہور ء ٹالے بز ء دات۔ بز ء شیر ء بلی ء داتنت و بلی ء دمبی دات، پشی ء دمب پہ دمب ء بست و وت براس ء سور ء شت۔ چہ اے کسہ ء اخلاقی سبق ہمے در آتک کہ انسان پہ وتی گزر طلبانی پیلوی ء بازیں چیانی وازمندگ انت و چہ اے کسہ ء راجی تنظیم راہ رہبند سہرا بنت۔ منتواراں واجہ، پہکان سلام برسی۔ اللہ پہکان سلامت بکن۔ السلام علیکم واجہ۔ حرف دال وانیں، چہ بتل وانیں، چہ قدیر لقمان۔ انشاءاللہ شمار شاد بیت۔ گوشی دیگ لہڑ کنت، وتی لنٹاں سوچیت۔ دیز ءِ دپ پچ انت، بلے گربگ ءِ حیا کجا شتگ؟ دنتانے کہ سریت، آخر کپیت۔ دنتانے کہ سریت، آخر کپیت۔ دست دہیں لنکک بروبر نہ انت۔ دست دہیں لنکک بروبر نہ انت۔ دل کوتلی چیے نہ انت۔ دیوک و پچگروک، کون ءِ مشوک۔ دوستی وتی جاگہا، بلے حساب حساب انت۔ دستے گوں ہرا نرسیت، گورگ جائیت۔ دستے گوں ہرا نرسیت، گورگ جائیت۔ دستے کہ پروشیت، گٹ گورے بندی، دستے کہ پروشیت، گورا بندنت، یا دستے کہ پروشیت، چالکی کننت۔ دست نرسیت گوں سیالا، جنت بکالا۔ دوری دوستی یے، دوستی پہ زور نہ بیت۔ دوست منا دوست انت، پہ ہاتر دوست ءَ۔ دو پادے مات ءَ شر کن و چار پادے پت ءَ۔ دپ کہ وارت، چم لج کاریت۔ دروگ پہ مرد ءَ عیب انت۔ دو تل و دو پوستی پہ مرد ءَ عیب انت۔ داداں ہما مرد دینت کہ پست ءَ پیرک ءَ داتگ انت۔ داتگیں دادانی پدا نامرد جننت۔ دل ءَ گوں واجہ ءَ جم کن، بور ءِ کدیماں کم کن۔ دل ءَ پہ واجہ ءَ عیب من نیست۔ دلمانگی نہ کشیت کہ جینیت۔ دست مزور، دل ملرز۔ دل ءَ پر نودان و پر کوشاں وش مکن۔ نود برنت و سر تئی تاہاپی کپیت۔ 10 ہزاری بور پہ یک میدانے ءَ کلپ نہ بیت۔ دریا ببو، چول بجن۔ دروگ ءِ بن ٹونگ انت۔ دو دل بہ بیت رازی، نہ شر داریت نہ قاضی۔ درد کنت بے درد۔ در پہ در، ہاک پہ سر۔ دل ءَ دریا کن۔ دریا بے ماہیگ ءَ نہ بیت۔ درچکاں بمرات کہ کلمیر مرت۔ دز ءَ ٹاہے جت کہ کورے لٹی برت۔ دست ماں دپ ءَ گیش راہ مدے کہ شانک کئیت۔ دست ماں دپ ءَ گیش راہ مدے کہ شانک کئیت۔ دپ پہ گوشگ درد نہ کنت۔ دست دست ءَ گیپت، پاد ءَ نہ گیپت۔ دنیگہ ہورانی اولی ترمپ انت۔ دگرے ملک پہ بادشاہی ءَ ہم وش نہ انت۔ دیگ ءِ دپ اگہ پچ انت، کچک وت ننگ بہ بیت۔ دپ ءِ دیگ اگہ پچ انت، کچک وت ننگ بہ بیت۔ دپارا کوہ و کنڈگ نداریت۔ دریا پہ کچک ءِ چلپگ ءَ نہ ہلیت۔ دیوان پہ مرداں وش انت، بار پہ لیڑہاں۔ بل قاصد انت۔ داد خدائیگ انت، داد خدائیگ وش انت۔ دریا پہ شلونچگ ءَ ہشک نہ بیت۔ دگرے دست ءَ تپرے توار سک وش انت۔ دنیا یک مکاریں جنینے، ہر روچ پہ رنگے داب کنت۔ داد نان ءِ دئیگ سک انت، بلے سلاہ ءِ جنگ حق انت۔ دوریں سوہنی پہ ہنسگیں موشا، دوریں دلی پہ لنکئے بٹا۔ دہکان ہما انت کہ وتی بند ءَ مزن کنت۔ منتوار، واجہ پاک انت سلام برسی۔